واجہ دلاور، تئی ما چے چکرا سک بار بیتگاں، بلے من یلہ تو زکات نہ کش، درو شپتگاں بنا ایراں۔ انا واجہ اے رندا بچا موسم بچا بشیں اوریں رتکگاں ادا او غریبانی لین لگتا، پدا سپتانی سپت ما ادا داتگاں، ادا وارتا بازارے مردماں درساں۔ ہاں، کشی واجہ، ہمے وڑ بوتا۔ من یالا ہرچی یکی روگا شن دست پپکی پاک گپتگاں، وسرا گوشی۔ واجہ شن۔ یکی گیٹا ٹکگا نہیں؟ سنگت تو برو گیٹا پکم بارے۔ بلے واجہ۔ سر واجہ دلاور صاحب ہمدا ایں؟ واجہ ہمے دے آؤ۔ ہمدا ایں؟ جو۔ نہ کاری ہستی۔ بہتر واجہ نہ بنی۔ با۔ نا واجہ مسئلہ یہ گتا۔ چی مسئلہ گتا ترا؟ واجہ نیٹ ورک نیست، نیٹ نی، وائی فائی نی۔ من نوں وترا خودکشی کنی سر۔ مسئلہ ہمیشی؟ منی مسئلہ او۔ او وتا مکش، وتا مکش سکٹ بے۔ تو تر کشگ لوٹے؟ ما او ہچ نی۔ تر وقت کشگ دے۔ واجہ بیل، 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 بیل۔ ما وتی وامان دئیں۔ وتی وامان دئیں، پدا رندا گڑا ما کائیں ادا۔ کدی کائے؟ ما کائیں، وامان دئیں ما کائیں۔ تو مارا ٹیم بگو کدی کائے؟ ما من باند ما کائیں۔ باندا؟ باندا او۔ ارے برو۔ صحیح ہے۔ دیر مردم نہ کشتا پدا۔ اے نا، نا بابا، ما باندا کائیں۔ واما دئیں۔ نا بابا۔ اے؟ نا بابا۔